میں رونا میرے حسین نال کی کرو گے امام مسلم بن عقیل جدو تھک گئے تھک کے دیوار نال ٹیک لگا لئی تے امام حسین والا منہ کر کے کہندے نے تے کہندے ہون گے چڑھ میں چنا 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 اے چڑھوے چنا اے کرے روشنائی تیرا ذکر کریں دے تارے ہوں گلیاں دے وچے اے پھرن نمانے اے لالا دے جارے وہ شالا مسافر کوئی نہ تھی شالا مسافر کوئی نہ تھی شالا مسافر کوئی نہ تھی امام حسین دا تصور کرے آج اے شالا مسافر کوئی نہ تھی اے شالا مسافر کوئی نہ تھی ایک اکھ جنا تو بھارے او تاڑی مارے اڑانا باہوں اوے تاڑی مارے اج اڑانا باہوں ہزی آپی اڑنو